بسم اللہ الرحمن الرحیم صلی اللہ علی النبی الامی وعلی آلہ واصحابہ اجمعین۔ ہمارا شرح میں تعمیل کا اجرا چل رہا تھا، اس کا طریقہ تھوڑا سا یہ ہے کہ جو پیچھے سے پڑھ لیا نا، یہ سبق وہاں سن لیا کروں گا، یہاں صرف وہ پڑھیں گے جو آگے سبق پڑھنا ہوتا ہے، ٹھیک ہے؟ اور پہلے عبارت میں نے آپ سے نہیں سنی، اب چونکہ ترکیب کا تھوڑا سا طریقہ عبارت کا آ گیا، اب عبارت آپ خود تیار کر کے عبارت آپ نے پڑھنی ہوگی، ٹھیک ہے؟ سارے اچھے طریقے سے پہلے اجرا کیا کریں، پھر عبارت، پھر اس کے بعد ترکیب، ٹھیک ہے؟ ایک مرتبہ نہیں، متعدد مرتبہ عبارت بھی وہاں پڑھا کریں اور ترکیب بھی۔ تو بس ایک مرتبہ اتنا کر لیں، یہاں جو پیچھے سے ساری عبارت پڑھی ہے زبانی یاد ہے، سنا سکتے ہیں؟ سنا دے جلدی سے ساری بات۔ جی آ جائے گی۔ آج آگے کتنی لائنوں کی ترکیب کر کے آئے ہو؟ 5۔ شاباش۔ کہاں سے شروع کی ہے؟ بل التبیین سے لے کر کہاں تک ہے؟ الی الکوفہ، ٹھیک ہے جی۔ کہاں سے آغاز کریں؟ جی آصف بھائی آپ عبارت پڑھیں، شاباش۔ وللتبيين نحو قوله تعالى فاجتنبوا الرجس من الأوثان أي الرجس الذي هو الأوثان، وللزيادة نحو قوله تعالى يغفر لكم من ذنوبكم وإلى الانتهاء الغاية في المكان نحو سرت من البصرة إلى الكوفة۔ عبارت میں آپ کی رفتار ذرا سلو ہے، تھوڑی رفتار اٹک کے نہیں پڑھنا، لفظ صحیح بولنا، ٹھیک ہے؟ اب پھر دوبارہ پڑھیں۔ وللتبيين نحو قوله تعالى فاجتنبوا الرجس من الأوثان الرجس الذي هو الأوثان، وللزيادة نحو قوله تعالى يغفر لكم من ذنوبكم وإلى الانتهاء الغاية في المكان نحو سرت من البصرة إلى الكوفة۔ اب 2 مرتبہ عبارت میں نے آپ سے سنی ہے اور میں نے آپ کو کوئی ٹوکا نہیں ہے کہاں غلطی ہے، آپ کو اندازہ ہو گیا کہ آپ نے عبارت میں غلطی بھی کی ہے؟ ندیم بھائی آپ کو اندازہ ہوا اس نے غلطی کی ہے کہیں؟ جی سن رہے تھے توجہ کے ساتھ؟ جی اب دوبارہ پڑھیں اس عبارت۔ التبیین کو مجرور کیوں پڑھا ہے آپ نے؟ تنوین کیوں نہیں پڑھی آپ نے اس پر؟ جی آپ آگے چلیں۔ نحو کو مرفوع کیوں پڑھا ہے آپ نے؟ کس کی یہ خبر بنے گا؟ شاباش۔ اب آگے چلیں۔ قولہ میں ہی ضمیر کی کون سی حالت ہے؟ کیوں؟ جی آپ آگے چلیں۔ تعالی یہ جملہ بن کے ماقبل کے لیے کیا بنے گا؟ کس سے حال بنے گا یہ؟ جی آگے چلیں۔ الرجس کو کیوں منصوب پڑھا ہے آپ نے؟ کس کا مفعول بنے گا یہ کون سا مفعول بنے گا؟ مفعول بہی کس کو کہتے ہیں؟ جی آگے چلیں۔ من الاوثان میں الاوثان کی کون سی حالت ہے؟ جی کیوں؟ یہ 16 قسموں سے کون سی قسم ہے؟ پہلی قسم کا نام کیا پڑھا ہے آپ نے؟ شاباش جی۔ کیا نام ہے آپ کا ندیم؟ جواب ٹھیک ہے غلط؟ آپ بتائیں کیا بنے گا یہ؟ تیسری قسم۔ کیا نام ہے؟ جمع مکسر۔ آپ بتائیں مفرد ہے یہ جمع ہے؟ پہلے یہ بتائیں، واحد تثنیہ ہے جمع ہے یہ؟ جمع ہے۔ پھر آپ نے کیوں کہا کہ پہلی قسم بنے گی؟ یہ کون سی قسم بنے گی؟ تیسری قسم۔ کیا نام اس کا؟ جمع مکسر کا اعراب کیسے آتا ہے؟
इराबिल हरकत इराबिल हरकत कैसे आएगा? रफा ज़म्मा के साथ। नस्ब फतह के साथ जर। जी अब आगे चलें। मिनल औसानी अयर रिजसुल्लज़ी अयर ए पहले कौन सी चीज़ है? ए कौन सा हर्फ है? ए हुरूफ हर्फ तफसीर है, हुरूफ नहीं हर्फ तफसीर है। अब जब आगे मिला के पढ़ेंगे तो कैसे पढ़ेंगे? अयर हाँ जी आइए, या के नीचे कसरा पढ़ेंगे, क्यों कहता क्या पढ़ा था? अच्छा अब उसके बाद आगे चल, अर्रिजसु को आपने मरफू पढ़ा, क्यों मरफू पढ़ा है? मुब्तदा, इसकी खबर कौन बनेगा? हुवल औसान। अब देखिए ना, ये कितनी बड़ी फोश गलती की आपने। क्या जी, आपने ये तीसरी मरतबा इबारत पढ़ी है, पहली 2 मरतबा भी गलत जुमला बोला, फिर गलत बोला है। अब बताएं अर्रिज पर क्या इराब आएगा? जी अब्दुल गफ्फार आप बोले, अर्रिज पर क्या इराब आएगा? क्यों मनसूब क्यों पढ़ेंगे आप इसको? मौसूफ। अच्छा ये कहना पड़ा है कि मौसूफ मनसूब आता है। जी आप बोले मौलाना। शाबाश, ये किसकी तफसीर कर रहा है? पहले अर्रिसा की। चूंकि पहले अर्रिसा जो है वो मनसूब है, क्यों मनसूब है? वो मफूल बना, ये उसकी तफसीर है, तो ये भी क्या आएगा? मनसूब। अच्छा अब आगे बात, आपने दूसरी गलती ये की, आपने इसको बनाया मुब्तदा, इसकी खबर कौन सी बनाई आपने? हुवल औसान। अच्छा हुवल औसान इसकी खबर कैसे बनेगा? पहले ये बताएं कि अर्रिजसा आगे के लिए क्या बनेगा? बोले ठीक है मुब्तदा। अच्छा आगे के लिए क्या बनेगा? अर्रिजसा अकेला मुब्तदा बनेगा, मौसूफ बनेगा। इसकी सिफ्त कौन बनेगा? अल्लाह जी इसकी सिफ्त बनेगा। ठीक है, अल्लाह जी कौन सी चीज है? इसमें मौसूल है। इसमें मौसूल को किस चीज की जरूरत है? इसका सिला मुफरद है जुमला। अब ये हुवल औसान जुमला बन के किसका सिला बनेगा? अल्लाह जी का सिला बन गया, और अल्लाह जी मौसूल सिला मिलके क्या बनेगा? ना ना अभी नहीं, मुफस्सर बन सिफ्त बनेगा अर्रिसा की। तो अब आप इसको मुब्तदा खबर कैसे बना लेंगे? अब क्योंकि अल्लाजी इसमें मौसूल है, इसको सिले की जरूरत है। अगर आप हुवल औसान को अलग करते तो इसका सिला कहां से लेंगे आप? अब अंदाजा हो गया ना, इसका मतलब है आपने यहाँ गलती की इजरा के अंदर। अब पता चल गया क्या गलती की है? हाँ सोच के अब आगे बात पढ़ें। अयर्रिजसल्लज़ी हुवल औसान, अल औसान को क्यों पढ़ा आपने? किसकी खबर है ये? होवा की। ये 16 किस्मों से कौन सी किस्म है? तीसरी। क्या नाम है इसका? होवा की कौन सी हालत है? क्यों? ये जुमला बन के माकबल के लिए क्या बनेगा? किसका? अल्लाजी की अपनी कौन सी हालत है? क्यों? जी आप आगे चले। यगफिर लकुम, यगफिर को मंसूब मजूम क्यों पढ़ा है आपने? याद रखना है जी, एक कहना ये मेरा ख्याल अभी नहीं आया, इसको ज़हन में रखिए कि जिस वक़्त मुजारे का सीगा क्या अमर के जवाब में आए तब भी मजूम पढ़ा जाता है, और अगर यहाँ इसकी कुरान पाक में पहले शर्त है इबारत, इससे पहले कैसे आती है? आगे ऐसी आती है। यगफिर लकुम मिन ज़ुनूबिकुम का आयत आती है। कुल इन कुंतुम तुहिब्बूनल्लाह युहब्बिबकुमुल्लाह यगफिर लकुम। ठीक है ना। अब फत्तबिऊनी ये सीगा कौन सा है? अमर का सीगा। ये कौन सा सीगा है? तो कायदा ये ज़हन में रख लें कि जिस वक्त मुजारे अमर के जवाब में आएगा उस वक्त मजूम पढ़ा जाएगा। ये पहले कायदा नहीं आया मेरे ख्याल है। आगे बात समझ, ये कायदा ज़हन में रख लें, जब मुजारे अमर के जवाब में आए तो उस वक्त भी क्या पढ़ा जाएगा? मजूम पढ़ा जाएगा। ठीक है, या फिर पहले फत्तबू अमर आ गया। इसी तरह कुरान पाक में फज़कुरूनी अज़कुरकुम आता है कि अज़कुरुकुम आता है? अब अज़कुरकुम यहाँ जज़म कौन देता है? फज़कुरू पहले अमर का सीगा है ना, उसके जवाब में मुजारे का सीगा आ गया। जब मुजारे का सीगा अमर के जवाब में आए तो तब भी मुजारे मजूम पढ़ा जाएगा। ये बात आगे समझ में। अब आगे पढ़े इबारत। लकुम में कुम की कौन सी हालत है? शाबाश, ये जार किसके मुतल्लिक होगा? जी अब आगे चलें। जुनूबिकुम में कुम की कौन सी हालत है? क्यों? मुजाफिर है, मुजाफ कौन है? जुनूबे। जुनूबे को क्यों मजरूर पढ़ा आपने? मिन जारा मौजूद है। जुनूबे को मुजाफ बनाया तो मुजाफ किस कहने से बनाया आपने? इजाफत का कायदा नंबर कौन सा चलेगा यहाँ? 2। जी चले आगे। इला की कौन सी हालत है यहाँ? इराफी। क्यों? इसमें। ठीक है शाबाश, आगे चलें। अलगायत की कौन सी हालत है? क्यों? मुजाफ कौन है? जी आगे चलें। अल मकाने की कौन सी हालत है? कौन? क्यों? किस ये जार मजरूर किसके मुतल्लिक होगा? इंतहा मस्दर के मुतल्लिक भी हो गया। दूसरा क्या निकाला आपने?
साबिततन क्यों निकाला है? साबिततुन साबिततन मरफू क्यों निकाला आपने? क्योंकि खबर बनाएंगे किसकी खबर बनाएंगे? ये इला की, इला की खबर तो इंतहा मौजूद है या नहीं है? फिर ये हाल बनेगा नीचे क्या लिखा हुआ है? फिल मकान के नीचे क्या लिखा है? मुताल्लिक साबितन लिखा है, साबितुन लिखा हुआ है, साबितन तन लिखो, आगे क्या लिखा हुआ है? हाल हाल अस्त, क्या मतलब? या तो ये हाल बन जाएगा, आगे क्या लिखा है? या सिफत बन जाएगा। ये क्या बनेगा? या हाल बनेगा हाल बनेगा या सिफ्त बनेगा। ठीक है, ये हाल बनेगा या क्या बनेगा? सिफ्त बनेगा। आगे बात समझ में जी? अब आगे चले। नहवु सिरतु मिनल बसराति इलल कूफाति, अल कूफत को मजरूर पढ़ा है आपने? क्योंकि जारा में हाँ जी। रुफे जा रहा है और फिर ये जा रहा हूँ किसके मुतल्लिक होगा? ये जार मजरूर सिरतु फेल के सिर तो फिर के मुतल्लिक होगी बात। ठीक। अब इसी तरीके से वहां पहले जब आप आए तो इबारत इसी तरीके से पढ़ के आया करें, एक दूसरे को इबारत सुना के आया करें। इबारत तरकीब जो है ना, इसका ख्याल, इबारत अटक के नहीं पढ़नी। अब सारे साथी की इबारत पढ़ें, शामिल कैसे पढ़ेंगे? जी आ जाएगी। अब आगे चलें। बली तबयीने, इसका इजरा पहले हो चुका है। अब उसके बाद लफ्ज़ नहवु कौलिही तआला, नहवु का क्या कहता पड़ा है हमने? कौले आमिल है या मामूल? इसका आमिल कौन है? इसकी हालत कौन सी बन गई? ही ज़मीर आमिल है या मामूल? इसका आमिल कौन बनेगा? तआला मुफरद है मुरक्कब, इसम फिल हर्फ, मुतसर्रिफ है गैर मुतसर्रिफ ना। वो दूसरा पीर नाला कहाँ है? अब मेरे पीर कितने लोग के बैठे हैं? पीर इधर बैठ, मेरे सामने बैठे, मुझे पता लग गया, कल भी कोई नहीं बैठो, पता नहीं लगा। इधर आ जाइए बैठे सामने, पढ़ा भी कर जी। आगे नहवु कौलिही तआला फजतनिबुर रिज्स, इसका कायदा हो गया। फजतनिबुर रिज्स, फा मुफरद मुरक्कब, इसम फिल हर्फ, आमिला गैर आमिला, गैर आमिला की कौन सी किस्म है? क्या नाम है इसका? ये फा आतिफा भी, फा मैंने कहा था कि नामीर के अंदर दौड़ा नजर, फा कहाँ का आती है? नंबर एक फा आतिफा भी होती है, नंबर दो फा जजाइया भी होती है, नंबर तीन फा तफसीरिया भी होती है, और फा फसिया भी होती है, फा जजाइया भी होती है, मुख्तलिफ आती है। ठीक है, फा नासबा भी होती है। नासबा से मुराद है वो फा जिसके बाद अन मुकद्दर होता है, उसको फा नासबा कह देते हैं। ठीक है, अब ये फा कौन सी है? पहले कुरान पाक में शर्त मौजूद है, या अय्युहल्लज़ीन, कैसे पहले से आयत? इन्नमल खमर बनी ये फजतनिबू से पहले जो आई है, चलो देख लेना। ठीक है, तो एतमा देख लेना। ठीक है, तो पहले यह शर्त, ये फा कौन सी बनेगी? जजाइया। इज तानिबू मुफरद मुरक्कब, इसम फिल हर्फ, मुतसर्रिफ है गैर मुतसर्रिफ, नाकिस है ताम, मारूफ है मजहूल, लाज़मी है मुतअद्दी, माजी है मुजारे। इस पर कितनी बहस होगी? इराब की लिहाज से बहस करेंगे? नहीं करेंगे। क्यों नहीं करेंगे? अमर है, अमर क्या होता है? मबनी अल असल होता है, मबनी गैर असल होता है। फाइल के लिहाज से बहस करें, इसी के 2 में से 12 में से फाइल तलाश करेंगे कि नहीं? क्या कहेंगे? फजतनिबू अर्रिज्सा, आमिल या मामूल? इसका आमिल कौन है? इसकी हालत कौन सी बन गई? अर्रिज्सा, ये मरफूआत में से है, मनसूबात में से है। मनसूबात कुल कितने पढ़े आपने? कौन कौन से? जल्दी बयान करें। अर्रिज्सा का इराब असरी है या तबी? इराब असरी किसको कहते हैं? अर्रिज्सा मुफरद मुरक्कब, इसम फिल हर्फ, इसम की कौन सी अलामत है? मोरब है मबनी, मारफा है नकरा, मुज़क्कर है मुअन्नस, बाय तस्निया जमा। इसकी हालत कौन सी है? इससे पहले हमें लफ्ज़िया मानवी है, अब इससे पहले हुरूफ आमला है, अफ़आल आमला है। अफ़आल आमला की कुल कितनी किस्में पढ़ी आपने? नंबर 1 अफ़आल तामा क्या अमल करता है? नंबर 2 अफ़आल नाक़िसा क्या अमल करता है? नंबर 3 अफ़आल मुक़र्रबा क्या अमल करते हैं? नंबर 4 अफ़आल मदूदम क्या अमल करते हैं? नंबर 5 अफ़आल तजुब क्या अमल करते हैं? जल्दी बोलें, बोलें। फाइल को रफा करते हैं यार, बताया हुआ कितनी बार। मैंने आपको कहा था कुछ किताब पढ़ भी लिया करे, देख भी लिया करे। ठीक,
فاجتنبوا الرجس الرجس، اب یہ عامل بن گیا معمول، اس کا عامل کون بنا؟ من الاوسان، من مفرد مرکب اسم فعل حرف، عاملہ غیر عاملہ، عاملہ کی کون سی قسم ہے؟ کیا نام اس کا؟ الاوسان، عامل یا معمول، اس کا عامل کون ہے؟ اس کی حالت کون سی بن گئی؟ الاوسان مرفوعات میں سے ہے، منصوبات میں سے ہے، مجرورات میں سے ہے، کل مجرورات آپ نے کتنے پڑھے ہیں؟ یہ کون سا بنے گا؟ اب یہ جار مجرور کا کیا قاعدہ پڑھا، پورا قاعدہ بیان کریں جلدی بولیں۔ جی آ جائیے بس سمجھ آگے، الرجس الذی، اے مفرد مرکب اسم فعل حرف، عاملہ غیر عاملہ، غیر عاملہ کی کون سی قسم ہے؟ کیا نام اس کا؟ اب اس کو کیا کہیں گے؟ اب اس سے پہلے جو آئے گا وہ کیا ہوگا، اور بعد میں جو آئے گا اس کو کیا کہیں گے؟ مفسر یا تفسیر۔ اب یہاں مفسر کون بنے گا؟ پہلا الرجس، یہ اس کی تفسیر کر رہا ہے، یا ویسے لفظوں کے اعتبار سے دیکھ لینا، اے سے پہلے الرجس موجود ہے، اے کے بعد بھی الرجس، الرجس کی جگہ پر آ گیا۔ اب اس کے بعد کون سا لفظ ہے؟ من الاوسان، تو من کی جگہ پر کیا لفظ آیا ہے؟ اصل میں یہ تفسیر بیان کرنا چاہتے ہیں من کی، کس کی بیان کرنا چاہتے ہیں؟ تو من ماقبل کے لیے بنے گا، ماقبل کے لیے کیا بنے گا؟ چونکہ اس کے ساتھ اس کا تعلق ہے اس لیے اس کو ذکر کر دیا، وگرنہ یہ تفسیر کس کی بیان کر رہا ہے؟ اب من کی جگہ پر کون سا لفظ آ گیا؟ الذی، اب یہ من ہے بیانیہ۔ اب اگر اس سے ایک فائدہ ذہن میں رکھ لیں کہ اگر من کی جگہ پر الذی کو رکھنا ٹھیک ہو تو اس من کو من بیانیہ کہتے ہیں۔ ایک من تبعیضیہ ہوتا ہے، پیچھے آیا ہے، اور ایک من بیانیہ۔ ان کی پہچان کیسے کریں گے، ان کا فرق کیسے کریں گے؟ اگر من کی جگہ پر لفظ بعض کو رکھ دے، معنی اور ترکیب ٹھیک بنتا ہے تو وہ من تبعیضیہ کہلائے گا، اور اگر من کی جگہ پر لفظ الذی اسم موصول کو رکھ دے، معنی ٹھیک بنتا تو اس کو کیا کہیں گے؟ من بیانیہ، اس کو کیا کہیں گے؟ من بیانیہ۔ اب چونکہ من کی جگہ پر انہوں نے الذی رکھا نا، اب اس کا مطلب ہے الذی حقیقت میں کس کی تفسیر کر رہا ہے؟ من کی بیان کر رہا ہے۔ الرجس کی جگہ پر آ گیا، اور من کی جگہ پر کیا آ گیا؟ اب چونکہ الرجس کی تفسیر الرجس نے کر دی، من کی تفسیر الذی نے کر دی۔ آگے بات سمجھ میں؟ اب آگے چلے، الذی مفرد مرکب اسم فعل حرف، مرب مبنی، مبنی الاصل غیر الاصل، غیر الاصل کی کون سی قسم ہے؟ کیا نام ہے؟ اسماء موصولہ کے پورے قاعدے بیان کریں کیا شابہ جلدی؟ الذی کو جملے کی ضرورت ہے، هو الاوسان، هو مفرد مرکب اسم فعل حرف، اسم فعل حرف، مرب مبنی، مبنی الاصل غیر الاصل، غیر الاصل کی کون سی قسم ہے؟ کیا نام اس کا؟ یہ ضمیر مرفوع ہے، منصوب ہے، مجرور، متصل ہے، منفصل۔ اگر ضمیر مرفوع منفصل کلام کی ابتدا میں ترکیب میں کیا بنتی ہے؟ الاوسان، عامل یا معمول، اس کا عامل کون ہے؟ اس کی حالت کون سی بن گئی؟ الاوسان، یہ ماقبل کے لیے کیا بنے گا؟ هو الاوسان کو مبتدا اور خبر جملہ اسمیہ کے کس قاعدے سے بنائیں گے؟ قاعدہ نمبر 11 کیا پڑھا ہے آپ نے؟ جلدی بولیں۔ جی اب نحو قولہ تعالی فاجتنبوا الرجس من الاوسان ای الرجس الذی هو الاوسان، اس کی ترکیب کریں، کون کرے گا؟ جی رضوان بھائی آپ کریں ترکیب۔ نحو خبر مضاف، مضاف مضاف، قول ہی نہیں پڑھنا، قول مضاف الی مصدر مضاف، قول مضاف الی مصدر مضاف، ضمیر مضاف الی فاعل ذوالحال تعالی، فعل ہوا ضمیر اس کا فاعل، فعل اپنے فاعل کے ساتھ مل کر حال، فعل اپنے فاعل کے ساتھ مل کر جملہ فعلیہ خبریہ ہو کر، اپنے فاعل کے ساتھ مل کر جملہ فعلیہ خبریہ ہو کر حال ہوا ذوالحال کا، حال ہوا ذوالحال کا، ذوالحال اپنے حال کے ساتھ مل کر قول، اے مضاف الی قول مصدر کا، قول مضاف الی قول مصدر کا، قول مصدر مضاف اپنے مضاف الیہ سے مل کر قول، قول مصدر مضاف اپنے مضاف الیہ کے ساتھ مل کر قول، فاجزا یا جزایا اجتنبوا فعل بفاعل الرجس مفعول به من حرف جارہ الاوسان مجرور، اس کو کیا بنائیں گے آگے کے لیے؟ الرجس کو الرجس کو مفسر، نہیں، آگے کے لیے کیا بنائیں گے؟ ذوالحال، شاباش، کیا بنائیں گے؟ ذوالحال۔ الرجس معرف باللام کے بعد معرفے کے بعد من بیانی آ جائے تو ترکیب کیا ہوتی ہے؟ ذوالحال۔ الرجس مفعول به ذوالحال، اور دوسرا قاعدہ یہ پڑھا تھا کہ حال وہ اس میں نکرہ ہوتا ہے
جو فاعل یا مفعول دونوں کی حالت بیان کرتا ہے، یا کس کی حالت بیان کرتا ہے؟ مفعول کی. یہاں کس کی بیان کر رہا ہے؟ مفعول کی. جی الرجس مفعول ذوالحال الرجس مفعول ذوالحال من بیانیہ من حرف جارا بیانی الاوثانی مجرور جار اپنے مجرور کے ساتھ مل کر متعلق ہوا ثابتن کے اس میں فاعل کے ثابتن اس میں فاعل اپنے فاعل اور متعلق سے ساتھ مل کر جملہ شبہ جملہ ہو کر اس میں ہو کر حال ہوا ذوالحال کا حال ہوا ذوالحال کا ذوالحال اپنے حال کے ساتھ مل کر مفسر ذوالحال اپنے حال کے ساتھ مل کر مفسر حرف تفسیر الرجسا الرجسا تفسیر موصوف موصوف الذی صفت اسم موصول ہوا مبتدا الاوصان خبر مبتدا پر خبر کے ساتھ مل کر جملہ اس میں خبری ہو کر اس میں موصول کا صلہ اس میں موصول اپنے صلہ کے ساتھ مل کر صفت موصوف اپنی صفت کے ساتھ مل کر تفسیر مفسر اپنی تفسیر کے ساتھ مل کر مفعول بہی ہوا اجتانبو فعل کا بہی ہوا اجتانبو فعل کا اجتانبو فعل اپنے فاعل اور مفعول بہی کے ساتھ مل کر جملہ فعلیہ خبریہ نہیں امر کا صیغہ ہو کر جملہ فعلیہ انشائیہ ہو کر مقولہ قول اپنے مقولہ کے ساتھ مل کر مضاف الیہ ہوا نہ وہ مضاف کا مضاف الیہ اپنے نہ مضاف اپنے مضاف الیہ اپنے مضاف الیہ کے ساتھ مل کر خبر ہوئی مبتدا معذوف مثال ہو کی مثال ہو مبتدا معذوف اپنی خبر کے ساتھ مل کر جملہ اس میں خبری ہو. جی اب آ جائے گی ترکیب سمجھ میں. اس جملے کی سارے ترکیب کرو کیسے کریں گے؟ اب اس کی ترکیب آ جائے گی سمجھ میں. اب آگے چلیں. آگے ہے ولی زیادت، اس کا پہلے اجرا ہو چکا ہے. نحو قولہ تعالی، اس کا اجرا بھی پہلے ہو چکا ہے. آگے عبارت ہے یغفر لکم من ذنوبکم. یغفر مفرد مرکب، اسم فعل حرف، متصرف غیر متصرف، ناقص ہے تام، معروف ہے مجہول، لازمی ہے متعدی، ماضی ہے مضارع. اس پر کتنی بحث ہوگی؟ اعراب کے لحاظ سے بحث کریں گے. اس کی اپنی حالت کون سی ہے؟ اس سے پہلے کوئی ناصب ہے، جازم ہے، لفظوں میں نہیں ہے. لیکن ابھی میں نے آپ کو قاعدہ بتا دیا تھا کہ اگر مضارع کا صیغہ امر کے جواب میں آ جائے تو اس وقت اس کا جازم وہاں موجود ہوتا ہے، اس کی حالت جزمی. اب اس کی حالت کون سی بن گئی؟ جزمی. اب اس کے بعد اس کی دوسری بحث کریں گے فاعل کے لحاظ سے. صیغہ 2 سے 12 سے ہے. فاعل تلاش کریں گے کہ نہیں کریں گے؟ تو کیا کیسے تلاش کریں گے؟ اب یہ ہے ابتداء کلام میں قاعدے کے مطابق فاعل اس کا اس میں ظاہر آنا چاہیے تھا، لیکن اس میں ظاہر یہاں نہیں ہے. تو کون بنے گا؟ ضمیر. او قرآن پاک کی آیت کا اعتبار کرتے. ٹھیک ہے. لکم لام مفرد مرکب، اسم فعل حرف، عاملہ غیر عاملہ. عاملہ کی کون سی قسم ہے؟ کیا نام اس کا؟ کم ضمیر عاملہ یا معمول. اس کا عامل کون ہے؟ اس کی حالت کون سی بنے گی؟ یہ جار مجرور کس کے متعلق ہوگا؟ آگے من ذنوبکم، من مفرد مرکب، اسم فعل حرف، عاملہ غیر عاملہ. عاملہ کی کون سی قسم ہے؟ کیا نام اس کا؟ ذنوب عاملہ یا معمول. اس کا عامل کون ہے؟ ذنوب مرفوعات میں سے ہے، منصوبات میں سے ہے، مجرورات میں سے ہے. ذنوب کا اعراب اصلی بنے گا تبھی. اعراب اصلی کس کو کہتے ہیں؟ ذنوبکم مکم ضمیر عامل یا معمول. اس کا عامل کون بنے گا؟ اس کی حالت کون سی بن گئی؟ یہ جار مجرور کس کے متعلق ہوگا؟ نحو قولہ تعالی یغفر لکم من ذنوبکم. اب اس کی ترکیب میرے پیر سے آپ کریں شاباش. نحو خبر مضاف. جی قول مضاف الیہ مصدر مضاف. پہلے ماقبل والا تعلق بیان کرنا ہے، پھر اس کے بعد باباد والا. قول مضاف الیہ مصدر مضاف ہی ضمیر مضاف الیہ فاعل ذوالحال شاباش. تعالی
حال تعالی فعل تعالی فعل ہوا ضمیر اس کا فاعل فعل اپنے فاعل سے مل کر جملہ فعلیہ قبل کر حال ذوالحال اپنے حال سے مل کر مضاف الیہ قول مصدر مضاف اپنے مضاف الیہ سے مل کر قول قول یا پھر فعل لام جارہ ہوا ضمیر فاعل ہوا ضمیر فاعل لام جارہ کو مجرور جار اپنے مجرور سے مل کر متعلق ہوا یا پھر فعل کے من جارہ جنوبی مجرور مضاف کم ضمیر مضاف الیہ مضاف اپنے مضاف الیہ سے مل کر مجرور جار اپنے مجرور سے مل کر متعلق ہوا یا پھر فعل کے فعل اپنے فاعل متعلقین سے مل کر جملہ فعلیہ خبر ہو کر مقولہ قول اپنے مقولہ سے مل کر مضاف الیہ مضاف اپنے مضاف الیہ سے مل کر خبر مبتدا محذوف کی مثال مبتدا محذوف اپنی خبر سے مل کر جملہ اس میں شاباش ٹھیک ہے ترکیب جب آپ بھی کہہ رہے سارے کہہ رہے ترکیب شاباش جلدی یہ ترکیب آ جائے گی سمجھ میں اب آگے سے بَإِلَى لِانْتِهَاءِ الْغَایَةِ واو مفرد مرکب اسم فعل حرف عاملہ غیر عاملہ غیر عاملہ کی کون سی قسم ہے کیا نام اس کا تب کہاں جائے گا الا کا تب جائے گا من پر کس پر جائے گا من پر اور من کا تب کہاں جائے گا اللام پر اللام کا تب کہاں جائے گا البا پر یہ لفظ آپ ذہن میں رکھے جانا ٹھیک ہے اس کو عربہ کا ذہن میں رکھے اب الا مفرد مرکب اسم فعل حرف یہاں بطور اسم استعمال ہو رہا ہے بطور حرف یہاں بطور اسم اب اس کی اپنی حالت کون سی بن گئی لانتہاء الغایت لام مفرد مرکب اسم فعل حرف عاملہ غیر عاملہ عاملہ کی کون سی قسم ہے کیا نام اس کا اب انتہاء الغایت مفرد مرکب مفید ہے غیر مفید کی کون سی قسم ہے کیا نام اس کا لام جارہ انتہاء مفرد مرکب اسم فعل حرف معرب مبنی معرفہ نکرہ مذکر مؤنث بائے تثنیہ جمع اس کی حالت کون سی ہے اب اس سے پہلے ہمیں لفظیہ مانوی اب اس سے پہلے حروف عاملہ ہے افعال عاملہ اس سے پہلے حروف عاملہ ہے نہیں انتہا سے پہلے لام جارہ اس کی حالت کون سی بن گئی جری 16 قسموں میں تلاش کرو کون سی قسم ہے اس کے اعراب الحرف اعراب الحرکت اعراب لفظی اعراب تقدیری تنوین پڑھیں گے نہیں کیوں نہیں پڑھیں گے اب انتہا سیگا کون سا ہے باب افتعال کی بستر کا کیا ادا پڑا ہے الغایات عامل یا معمول اس کا عامل کون بن گیا اس کی حالت کون سی بن گئی آگے فی المکان فی مفرد مرکب اسم فی الحرف عاملہ غیر عاملہ عاملہ کی کون سی قسم ہے کیا نام اس کا المکان عامل یا معمول اس کا عامل کون بنے گا اس کی حالت کون سی بن گئی اب یہ فی المکان انتہا مصدر کے متعلق بھی ہو سکتا ہے نمبر 2 الغایات چونکہ مصدر کا مضاف الیہ فاعل ہے نا اور ہم نے کہا تھا فاعل بھی ذوالحال بن سکتا ہے تو فی المکان کو ثابتن کے متعلق کر کے الغایت سے حال بھی بنا سکتے ہیں پھر ذوالحال حال مل کے انتہا مصدر کا مضاف الیہ بن جائے گا مضاف الیہ مجرور ہو جائے گا ماقبل سے اس کا تعلق جڑ جائے گا آگے بات سمجھ میں اب اس کی ترکیب کریں بَإِلَى لِانْتِهَاءِ الْغَایَةِ فِي الْمَکان جی ساتھ بھائی آپ کریں ترکیب اس کی واو عاطفہ یا استینافیہ دونوں احتمال بیان کیا کریں الہ حرف جارہ نہیں یہ میرے سائیں الہ مراد لفظ مبتدا مضاف الیہ اور متعلق سے مل کر نا متعلق ہوا ثابتتن کے جی دوسری ترکیب کریں کیا کریں گے الغایات مضاف الیہ فاعل ذوالحال المکان پورا رسولہ کریں ثابتن کے اب منصوب کیوں نکالیں گے چونکہ حال بن رہا ہے نا تو حال کیا ہوتا ہے ہاں جی اور متعلق سے مل کر
इंतहा मस्तर मुजाफ का, इंतहाई मस्तर मुजाफ का, इंतहाई मस्तर मुजाफ अपने मुजाफ इलैह से मिलकर मजरूर, यार अपने मजरूर से मिलकर ये मुतल्लिक होगा साबिततुन के, साबिततुन इसमें फाइल, यह ज़मीर इसका फाइल, इसमें फाइल अपने फाइल और मुतल्लिक से मिलकर शिबे जुमला इसमें होकर ये हुई खबर, मुब्तदा अपने खबर से मिलकर जुमला इसमें खबर। जी तीसरी तरकीब अब क्या करेंगे, लाम जारा इंतहाई मजरूर मुजाफ अलगायत मुजाफिल, मुजाफ मुजाफिल से मिलकर मौसूफ, ठीक है। आगे फी जारा अल मकान मजरूर, जार मजरूर मिलकर मुतल्लिक किसके करेंगे, साबितन के नहीं असाबितते की, किसके मुतल्लिक करेंगे, क्योंकि इंतहाई अलगायत इसको बनाया हमने मौसूफ, तो ये क्या है मुजाफ मुजाफिल मिलकर बन गया मारफा। अब इसकी जो आगे सिफ्त आएगी वो भी नकरा नहीं आएगी, वो भी क्या आएगी, मारफा आएगी। आगे बात समझ में, तो मौसूफ अपनी सिफत के साथ मिलकर मजरूर होगा जार का, जार मजरूर मिलकर फिर पहले वाली तरीके आगे समझ। अब आगे चलें, नहबू का क्या कहना पड़ा है हमने, आगे सिर तो मुफरद मुरक्कब, इसम फिल हर्फ, मुतसर्रिफ गैर मुतसर्रिफ, नाकिस है ताम, मारूफ है मजूल, लाजिम है मुतअद्दी, माजी है मुजारे, इस पर कितनी बहस होगी, इराब के लिहाज से बहस करेंगे, फाइल के लिहाज से बहस करेंगे, सीगा 2 में से 12 में से फाइल तलाश करेंगे, क्या कहेंगे, मिनल बसराते मिन मुफरद मुरक्कब, इसम फिल हर्फ, आमिला गैर आमिला, आमिला की कौन सी किस्म है, अल बसराते आमिल या मामूल, इसका आमिल कौन है, इसकी हालत कौन सी बन गई, ये जार में किसके मुतल्लिक होगा, इलल कूफाती इला मुफरद मुरक्कब, इसम फिल हर्फ, आमिला गैर आमिला, आमिला की कौन सी किस्म है, अल कूफाती आमिल या मामूल, इसका आमिल कौन है, इसकी हालत कौन सी है, ये जार में किसके मुतल्लिक होगा। अब नहबू सिर तो मिनल बसराते इलल कूफाते, जी मेरे पीर साईं, जुमला फेल या खबरिया होकर मुज़ाफ इलैह, मुज़ाफ अपने मुज़ाफ इलैह से मिलकर ये खबर मुब्तदा महज़ूफ की, मुब्तदा महज़ूफ अपनी खबर से मिलकर जुमला इसमें खबरी। ठीक है, आ जाएगी तरकीब, करें सुबह की तरकीब कैसे करेंगे। आ जाएगा सबक समझ में। अब इस सबक में से, इजरा में से, कवायद में से कोई बात ना समझ आई हो आप पूछ सकते हैं, कोई सवाल ज़हन में आप पूछ लें। एक दूसरी बात यह है कि कल कितने लेने की हैं, 5, आज 1 लाइन बढ़ा दें, 6 लाइनों का कर लेंगे, क्योंकि सफर लंबा है, टाइम हमारे पास कम है, तो जरा थोड़ी सी मेहनत ज्यादा कर दे, ठीक है। कुरान पाक का इजरा कहां तक हो गया है, पहले को मुकम्मल हो गया, ठीक है। अच्छा, अब कल वाला इजरा करने से पहले एक कायदा समझ लें, फिर कल वाला इजरा जरा आसानी से समझ आ जाएगा, ठीक है ना। तो चूंकि ये कायदा पहले से नशीन, इजरा तो वैसे हो जाएगा, लेकिन अगर ये कायदा समझ लेंगे ना फिर इजरा जरा मजीद आसान होगा। कायदा ये है कि एक लफ्ज होता है इला, क्या लफ्ज है, एक इला से पहले कलमा आता है और एक इला के बाद आता है। जो इला के बाद होता है उसको कहते हैं गायत, और जो इला से पहले होता है उसको कहते हैं मुगैया। लफ्ज आगे समझ में, एक लफ्ज क्या होता है, इला, एक कलमा होता है इला से पहले और एक होता है इला के बाद। जो इला के बाद होता है उसको क्या कहते हैं, गायत, और जो पहले होता है उसको कहते हैं मुगैया। आगे बात समझ, एक फायदा समझ आ गया। अब आगे चले, कायदा ये है कि अगर इलाका माँ बाद, इलाका माँ कबल की जिन्स में से हो, यानी गायत और मुगैया दोनों की एक ही जिन्स हो, इलाका माँ बाद इलाके माँ कबल की जिन्स में से हो, तो फिर जो हुक्म माँ कबल का होगा माँ बाद का भी वही होगा, जो मुगैया का होगा गायत का भी वही होगा। अगर इलाका माँ बाद इलाके माँ कबल की जिन्स में से नहीं है, फिर माँ कबल का हुक्म और होगा, माँ बाद का हुक्म और होगा। ये कायदा समझ में आ गया। फिर दोबारा लफ्जों पे गौर करें, एक लफ्ज होता है इला, ठीक है, और एक कलमा इला से पहले आता है और एक इला के बाद आता है। जो इला के बाद होगा उसको कहते हैं गायत, जो पहले होगा उसको कहते हैं मुगैया। अब कायदा यह है कि देखेंगे इलाका माँ बाद माँ कबल की जिन्स में से है या नहीं। अगर है तो जो हुक्म माँ कबल का होगा माँ बाद का भी वही होगा।
اگر ما بعد ما قبل کی جنس میں سے نہیں ہے تو پھر ما قبل کا حکم اور ہوگا، ما بعد کا حکم اور ہوگا. کبھی کبھی اس کو الٹ بھی آ سکتے، اس کی بھی مثالیں موجود ہیں، آگے چل کے عرض کر دوں گا. یہ بات آگے سمجھ میں. اب اس کی مثال سمجھیں. اللہ تبارک و تعالیٰ قرآن مقدس میں فرماتا ہے فَاغْسِلُوا وُجُوهَكُمْ وَأَيْدِيَكُمْ إِلَى الْمَرَافِقِ. فَاغْسِلُوا وُجُوهَكُمْ وَأَيْدِيَكُمْ إِلَى الْمَرَافِقِ. اب یہاں لفظ الہ آ گیا کہ نہیں آ گیا؟ الہ سے پہلے کلمہ کون ہے؟ ایدیکم، یہ یدن کی جمع ہے. بعد میں کیا ہے؟ الی المرافق، یہ مرفق کی جمع ہے. ٹھیک ہے. اب ایدیا یدن کی جمع ہے. یدن کا معنی ہوتا ہے ہاتھ. اس کا اطلاق کہاں سے آتا ہے؟ یہ انسان کے ہاتھ کے جو ناخن ہے نا، یہاں سے لے کر یہ جو کندھا ہے نا، پورے کو عربی میں یدن کہتے ہیں. مرافق مرفق کی جمع یہ کہتے ہیں، کونی کو کہتے ہیں. ٹھیک ہے نا. اب یہ کونی ہے درمیان میں، الہ ادھر بھی ہاتھ ہے ادھر بھی ہاتھ ہے. اب اس کی اور اس کی جنس ایک ہے. ٹھیک ہے. یعنی یہ کلائیاں ہیں اور یہ کندھا ہے، ان دونوں کی جنس کیا ہے؟ ایک ہے. ایک کیا ہے؟ وہ ہے یدن. وہ کیا ہے؟ یدن. اب ہم نے قاعدہ پڑھا تھا کہ اگر الہ کا ما بعد ما قبل کی جنس میں سے ہو تو حکم ایک ہوگا. اگر ما قبل کی جنس میں سے نہیں ہے تو پھر ما بعد کا حکم اور ہوگا، ما قبل کا حکم اور ہوگا. اب اللہ تعالیٰ فرماتے ہیں دو لو تم اپنے چہروں کو اور اپنے ہاتھوں کو کیا ہے؟ الی المرافق، کونیوں سمیت. آگے بات سمجھ. اب کونی جو ہے یہ ہاتھ میں سے ہے تو جو حکم ہاتھ کا ہوگا کونی کا بھی وہی ہوگا. ہاتھ کے دھونے کا حکم ہے تو کونی کے بھی دھونے کا حکم ہوگا. یہ بتا گی سمجھ میں. اب دوسری مثال ہے بَأَتِمُّ الصِّيَامَ إِلَى اللَّيْلِ. اب ایک لفظ آ گیا الہ، اس سے پہلے الصیام آ گیا اور اس کے بعد آ گیا اللیل. ایسے ہی ہے نا. اب لیل کا معنی رات، الصیام کا معنی روزہ. اب یہاں غایت اور ہے مغیہ اور ہے، ان کی ایک جنس نہیں ہے، لہذا یہاں غایت مغیہ میں داخل نہیں ہوگی. یعنی ما قبل کا حکم اور ہوگا، ما بعد کا حکم اور ہوگا. روزہ اور رات یہ دونوں کٹھے نہیں ہوں گے. جب رات ہوگی تو روزہ نہیں ہوگا، روزہ ہوگا تو رات نہیں ہوگی. آگے بات سمجھ پتہ چل جائے گا. اب یہ قاعدہ جیسے بیان کیا نا، اگر ما قبل درمیان میں مثالیں آئے گی اور باقی قاعدہ آئے گا، قاعدے کا عطف قاعدے پر ڈالیں گے آپ اور درمیان سے مثالوں کو الگ کر دیں گے، پھر اجرا کرنا آسان ہو جائے گا. یہ قاعدہ آگے سمجھ میں بات نشین ہو جائے گی. چلو جی. وما علیہ الا البلاغ. جی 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 دوبارہ بولیں. جی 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 نہیں مؤنث کی بات نہیں، جنس کی بات ہے. جنس کی بات ہے. جی جی جی. انتہا جو ہے یہ ہے مصدر. انتہا کیا ہے؟ مصدر کے بارے میں کہتا ہے یہ ہے لا یذکر ولا یؤنث. نہ مذکر ہوتی ہے نہ مؤنث ہوتی ہے. اس کے لیے مذکر کا صیغہ بھی نکال سکتے ہیں، مؤنث کا بھی نکال سکتے ہیں. ٹھیک ہے. لفظاً چونکہ مذکر ہوتی ہے اس لیے ثابتاً نکالتے ہیں. آگے بات سمجھ میں. مصدر جو ہوتی ہے لا یذکر ولا یؤنث. ٹھیک ہے جی. اور کچھ؟ ہاں جی جی شاباش، اچھا سوال کیا ہے. پہلے میں نے آپ کو کہا تھا کہ پہلی بات تو یہ ہے کہ فعل لازمی کا مفعول بہ نہیں آتا، فعل متعدی کا آتا ہے. یہ قاعدہ اکثر یا کلی نہیں ہے. بہت سارے ایسے مقامات ہیں قرآن پاک میں جہاں فعل لازمی کا مفعول بہ بھی آتا ہے، آ جاتا ہے. ٹھیک ہے. جیسے جاءنی زیدن. جا، اب جا فعل لازمی ہے یا متکلم آگے کی نہیں آگے، یہ مفعول بہ ہے. اور بعض حضرات فرماتے ہیں جہاں اگر مفعول بہ آ بھی جائے پھر اس کی تعویل کرتے ہیں. جاءنی زیدن کا معنی کیا کریں گے؟ یہاں یا سے پہلے ان دا مقدر نکالیں. جاءنی کو یوں کہیں گے جاء اندی، آیا میرے پاس. اب اند مضاف بن جائے گا، یا متکلم کی مضاف ہے، پھر یہ مفعول بہ نہیں رہے گا بلکہ یہ مفعول فی بن جائے گا. کیا بن جائے گا؟ آگے سے اسی طرح جئتو کا، آؤں گا میں تیرے پاس. یا اس سے پہلے اندا نکالیں کیا آئے گا؟ اے جئتو اندا کا، آؤں گا میں تیرے پاس. تو جہاں اگر ڈائریکٹ مفعول بہ بن بھی رہا ہو تو چونکہ بعض جگہ پر میں نے آپ کو کہا اکثریت یہی ہے کہ مفعول بہ نہیں آتا، کبھی آ بھی جاتا ہے. اور اگر بالفرض آ بھی جائے تو پھر ہم کیا کریں گے؟ کوئی نہ کوئی عبارت اسی طریقے کی مقدر نکال لیں گے. آگے بات سمجھ. اندہو جی میں نے آپ کو کہا جہاں بھی یہ آپ فعل لازمی کی مجہول کی جہاں بھی گردان آئے گی وہاں بھی ہی مقدر ہوگا. اگر لفظ میں ٹھیک ہے، نہیں تو مقدر نکالیں بس.
اس کے ساتھ وہ تعدی ہو جائے گا. جی پچھلے سبق میں ہم نے پڑھا تھا کہ اخذت فعل فاعل من الحجارہ براہیم مجرور جار پر مجرور کے ساتھ یہ اخذت فعل کے متعلق کر دیں نا مفسر بنائیں گے. پھر آگے یہاں پہ دوسرا اخذت نہیں نکال سکتے. نکال پھر الگ الگ جملہ بنے پھر ٹھیک ہے. جملے کے پھر جملے کی تفسیر پھر دوبارہ خاص تو نکالنا پڑے گا. تو اصل عبارت مقدر ضرورت کے تحت نکالتے ہیں, مجبورا نکالتے ہیں. جب ضرورت ہو پھر نہیں نکالتے ہیں. یہ پھر مفسر اپنی تفسیر کے ساتھ مل کر مضاف الیہ مفعول بن جائے گا خستوں کا. اگر دونوں علیحدہ علیحدہ اخذت نکالیں پھر دو جملے بن جائیں گے, کوئی عرض نہیں. جملے کی تفسیر جملے کے ساتھ ہو جائے گی. آ جائے گا الغایت سے. الغایت یہ مضاف الیہ فاعل ہے نا مصدر کا. جی جی ٹھیک ہے. وما علیہ